الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا وزير له ولا مشير له ولا ند له ولا مثل له ولا مثال له. ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وحبيب ربنا وطبيبنا وطبيب قلوبنا محمدا أحمد عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك، فإن مع العسر يسرا، إن مع العسر يسرا، فإذا فرغت فانصب وإلى ربك فارغب. وقال رسول الله صلى الله تعالى عليه وسلم: بعثت لأتمم مكارم الأخلاق. صدق الله العظيم وصدق رسوله النبي الأمي المكي المدني الهاشمي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. حمدت الله رب العالمين على النعماء حمد المخلصين، أصلي بعد حمد الله تترى على الهادي نبي المرسلين. فيا رب احمني من شر نفسي وشيطان ومن كانوا خؤونا، ومن مرض وآفات وغم، ومن فتن دهت جسما ودينا. بجاه المصطفى الأسنى مقاما، حبيبي رحمة للعالمين، محمد النقي القلب حيا وميتا فهو أزكى الطاهرين. هو المدثر المذكي خلقا، هو المزمل المقري سنينا، رفيق منة الله حريص عليكم أيها المستسلمون. فصيح دهتم ورع عفيف وسيد ولد آدم أجمعين. بلغ العلا بكماله، كشف الدجى بجماله، حسنت جميع خصاله، صلوا عليه وآله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. پڑھتو درود مصطفی، صل علی محمدی، عقدہ کشا ہے دعا، صل علی محمدی۔ اللهم صل وسلم على النبي الأمي وبارك وسلم وصل عليه۔ وشبوئی آتار بی وہدی درودا بوانے، او عشق نو اظہار بی وہدی درودا بوانے۔ وشبوئی آتار بی وہدی درودا بوانے، او عشق نو اظہار بی وہدی درودا بوانے۔ یک درودی وانگا 10 رحمت حقدار بے، یک درودی وانگا 10 رحمت حقدار بے، و برز تئی بستار بی وہدی درودا بوانے، و عشق نو اظہار بی وہدی درودا بوانے۔ مغفرت و دل صفائی ہو دل تاہیر کے، مغفرت و دل صفائی او دل تاہیر کے، و نفس نون تئی سار بی وہدی درودا بوانے، او عشق نو اظہار بی وہدی درودا بوانے۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. أنت شمس، أنت بدر، أنت نور فوق نوري. أنت شمس، أنت بدر، أنت نور فوق نوري، أنت لا شك محمد، أنت مصباح الصدور، أنت لا شك محمد، أنت مصباح الصدور. تر ہوئی باران سے سوکھی زمین، تر ہوئی باران سے سوکھی زمین، یعنی آئے رحمت للعالمین۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. درس سیرت نبوی ءِ 25می حصہ و بہر با اعتبار ترتیب بیان۔ رب تعالی ءِ ہزاراں مدد و کمک و توفیق و مہربانی ءَ مرچی مئے و شمئے دیما پیش بوگا ایں۔ رب ذوالجلال سمجھگا آسان بکن، سمجھائینگا آسان بکن۔ اور ایشی ءَ چی بعد رب تعالی وتی مہربانی و فضل ءَ مارا شمارا اے عنوان برکت ءَ دنیا ءِ توکا سنت کامل زندگی نصیب بکن و ما روز قیامت رب تعالی اے گوشگ و گوشدارگا مئے و شمئے معافی و شفارس و شفاعت سبب و ذریعہ جوڑ بکن۔ عزیز دوستاں، یک بلاہیں شان والا ہستی نام گرگ بوگا ایں۔ ہما ہستی کہ رب ذوالجلال فرمائیت کہ تو منا پیدا کنگی مبوتینے، دنیا و جہان پیدا نہ کتاں۔ زمین و زمین خوبصورتی و نقش و نگار، آسمان و آسمان اسباب و اجسام سماویہ ہچ پیدا نہ کتگت۔ لیکن ہما ہستی برکت و سبب آ کہ ای تمام دنیا و دنیا تہ ہستی و نقش و نگار و خوبصورتی، تمام حسن و زیبائی ہمائی حسن غلام، تمام روشنائی آئی نور و روشنائی غلام۔ آ شان برکتا کہ پوری دنیا بنتا، آ ہستی شان بیان کنگ کہ آ شان جند رب ذوالجلال بیان کتا۔ آ یک مخلوقی کار نہیں، یک مخلوقی گنجائش ڈن نہیں۔ یکی تو اشیں بڑا مشکل مسئلہ پیش اتکا۔ یک نیمگی یک ہستی ذات، نبی، تہنا نبی ہم نہ، اشرف الانبیاء، تہنا نبی ہم نہ، افضل الانبیاء، و تہنا نبی ہم نہ، خاتم النبیین، نبیانی سردار، سرتاج نبی، نبیانی سرتاج۔ دومی نیمگا آئی مقابلہ بی بی خالی مخلوقی، و تہنا مخلوقی ہم نہ، سیاہکار انسانی، عام انسانی، عام انسانی بھی تہنا نہ، سیاہکار انسانی۔ تو اے ہچ قسم انصاف نہیں کہ اے بابتا اے حق ادا کنگے کوشش بکاں و چیزی ہمت کنگے کوشش بکاں، اے ناممکن بنی۔ یک نیمگی نبی نہ، تہنا نبی نہ، افضل الانبیاء، دومی نیمگی تہنا انسانی ہم نہ، عام انسانی نہ، بلکہ سیاہکاری انسان، گناہگار و مجرمی انسان، علم و عمل اعتبارا ہر رنگ و دروشما کمزوری انسان۔ اے دوئینانی قیاس و پا، اے مردم گنوکی نشانی بی اڑے۔ تو لہذا اے بابرکتیں شانا نہ من تو سمجھائیت کناں و نہ کہ سمجھت کناں، نہ من تو بیان کت کناں، نہ کہ ایشی گوشداشت کناں۔ ای واسطہ کہ ای ہما شانی کہ رب ذوالجلال وت بیان کتا، خالق کہ بیان کتا، گڑا مخلوق کارے نہیں چی بیان کنگ۔ خالقا کہ بیان کتا، گڑا مخلوق کارے نہیں چی بیان کنگ۔ چراغ مردہ کجا، نور آفتاب کجا، ببین تفاوت را از کجاست تا کجا۔ چراغ مردہ کجا، نور آفتاب کجا، ببین تفاوت را از کجاست تا کجا۔ یک نیمگی آفتاب روشنائی نیم روچی روچی، دومی نیمگا ای روشنائی نیم روچی روچے مقابلہ یک چراگی ابھی مرتگی چراگی تنگری روک نہیں۔ لہذا نیم روچی روچے دیما یک مرتگیں چراگی حیثیت چین۔ لہذا مرتگیں چراگ، لہذا نیم روچی روچے دیما یک مرتگیں چراگے بستار چیں، چراگ اگاں روک بی بی ہمائی حیثیت نی، اگاں چراگی بی بی پدا مرتگیں چراگی بی بی، آئی ہچ قسم حیثیت نبی، ہچ بستار نبی، ہچ درجہ نبی روشنائی دیما۔ چراگ مردہ کجا و نور آفتاب کجا؟ مرتگیں چراگ کجائیں و روشنائیں روچ کجائیں، نیم روچی روشنائیں درپشوکیں روچ کجائیں و مرتگیں چراگے کجائیں؟ آئی تو نام گرگ نبی شے روچے دیما۔ آئی قصہ ہم نے، آئی بیان ہم نے۔ اے واسطہ کہ یک نیمگی روشنائیں روچے و دومی نیمگا مرتگیں چراگے، لہذا ہچ حیثیت نبی مرتگیں چراگا۔ یک نیمگے محمد رسول اللہ اعلیٰ و بالائیں شان و درجہ، اور دومی نیمگے مئے گو شمے پیمیں آخری درجہ گناہگار و مجرم و سیاہکاریں انسان۔ لیکن بہرحال اینچو ضروری کہ ہما انساناں کہ ایشان سرا وتارا قربان کتا، ہما انساناں ایشان دیما وتی اولاد ہم قربان کتا، وتارا ہم قربان کو، وتی دولتارا ہم قربان کو۔ ایشان خاطرا ای پیمی قربانی دیوکانی لڑیے توکا، کڑیے توکا شمار بی بی، بس یک قسمی کوشش ہے تاکہ ہما سلسلہ یک کڑی بباں و ہما لڑیے یک مرواردی بباں۔ یک کوشش بس ہمیں کارے، ورنہ ای شان آرا، ای بستار آرا کہ رب ذوالجلال ہم قرآن پاک تہا بیان کتا، ای حیثیت و بستار یک سیاہکاری مخلوق دیما یہ بیان کنگ بے انتہا مشکل کارے۔ بہرحال عزیز دوستاں، اللہ تعالی ما شمے گوشگ و گوشدارگا وتی بارگاہ قبول بکن۔ گوستگیں رندا عرض کتگا، عنوان نبی اکرم رسول معظم صلی اللہ تعالی علیہ وسلم 51 سالہ حیات مبارک تذکرہ تک رستگا کہ یک پرانا ترتیبی جاری و ساری، اللہ تعالی ایشی ءَ را آسانی بکن، مئے واسطہ سمجھگ و گوشگ و گوشدارگ آسان بکن۔ تقریباً 6 و 7 ماہ چہ یک عنوانی کہ سیرت نبوی ہے، اور ایشی توکا نبی اکرم رسول معظم صلی اللہ تعالی علیہ وسلم پیدائشا چی ساری زمانہ، بلکہ پت و پیرکاں چی بگر داں کہ اینچوکا تک 51 سال زندگی تک ما شما سرن نے۔ 24 بیاناتانی توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم 51 سالہ زندگی مبارک تک بیان بوتا۔ اللہ تعالی ما شما استقامت بدن، اخلاص بدن، اور اے گپانی سرا ما شما را رب تعالی عمل کنگے توفیق نصیب بکن۔ گوستگی رندا معراج تک تذکرہ بو کہ مانسکو پیغمبر علیہ الصلوۃ والسلام عمر مبارک وھدے کہ 51 سال رسے، ہر قسم جنجال و مصیبت و پریشانی چی اوپر کشی چی بعد رب ذوالجلال یک انعام معراج صورتا پیغمبر علیہ الصلوۃ والسلام قلب اطہر تسلی ہاترا رسول خدا صلی اللہ علیہ وسلم معراج عطا کنگ بو، عنایت کنگ بو۔ تو معراج شریف رسول اللہ صلی اللہ علیہ وسلم حیات مبارکہ 51 سالہ عمرہ بو۔ اور اے 51 سال عمرہ اللہ تبارک و تعالی پیغمبر علیہ الصلوۃ والسلام را سرزمین چی آسمان، آسمان چی سر بر ہم وتی دیدارا، وتی ملاقات بو، مختلف قسم بلہ بلائیں عنایات، عظیم الشان درجات رسول اللہ صلی اللہ علیہ وسلم را عطا فرمائیں۔ تو اے عنوان جاری آ تذکرہ میں شمے ادا رستگا کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام بی بی ام ہانی روگا وابیں وپتگا۔ حضرت جبریل امین علیہ الصلوۃ والسلام کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام پاد کاں مسجد حرام بارتی، حطیم واجہ وسپی، واجہ واب کپی، پرشتہ پدا کاں واجہ پاد کنن۔ پاد کنگا چی بعد پرشتہ پدا کاں پیغمبر علیہ الصلوۃ والسلام چائے زمزم سرا کاہاں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں سینہ اطہر تل جنگ بی، شق قدن کنگ بی۔ سینہ تل جنگا چی بعد قلب اطہر دل مبارک کشگ بی چہ سینہ ہا، اور زمزم آپانی گما سینہ مبارک شودگ بی۔ اور آسمان چی پرشتہاں یک ٹرے، یک سینہی برتن و درپگے گونے کاہاں۔ اشے توکا ایمان و حکمت پریں۔ اور قلب اطہر توکا ایمان و حکمت مان کناں۔ زمزمی آپے گما مبارکیں قلبا شوداں۔ اور اشا چی بعد قلب مبارکا سینہ توکا دوبارہ مان کناں۔ اور ای طریقہ پدا دوبارہ ٹھانکش کناں۔ و ایشی چی بعد پیغمبر علیہ الصلوۃ والسلام آرا من براق سواری سرا مسجد حرام ءَ، مسجد حرام ءَ چی بیت المقدس تک برگ بی۔ بیت المقدس ءَ پیغمبر علیہ الصلوۃ والسلام براق سواری سرا رو، تو مسجد حرام ءَ چی بیگل بدان کہ ما بیت المقدس تک، اے درمیان جو سفر بی براق سواری ہے، ایشی سرا مختلف قسم مناظر، مختلف قسم ندارگ رسول خدا صلی اللہ تعالی علیہ وسلم را پیش دارگ بی۔ تو واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم را پدا اے تمثیلاتانی معنی ہم گوشگ بی۔ حضرت جبریل امین علیہ الصلوۃ والسلام درسین معنی و مطلباں مفہوماں گوشی۔ و اے درسینانی تفصیلات، مناظر و مناظرانی معنی و مطلب، تمثیلات گوں جواباتانی گوما، مئے شمئے گوما کافی تفصیلات گوما اتکگا، من دوبارہ شن تذکرہ کنگا ہوں تاکہ دیمے گپانی سمجھگ سہولت بہ بی، آسان بہ بی۔ ایشی چی بعد بیت المقدس ءَ، بیت المقدس ءَ چی واجہ نماز وانینی اور اے نفل نماز وانگا چی بعد، انبیاء کرامانی ملاقاتا چی بعد، پیغمبر علیہ الصلوۃ والسلام دوبارہ ما آسمان سفر ارادہ فرمائینی۔ آسمان چی یک زمردی سیڑھی آرگ بی، سیڑھی جنگ بی، براق سواری سرا، سیڑھی سرا رسول خدا صلی اللہ علیہ وسلم آسمان برزا روان بی۔ اولی آسمان، دومی آسمان، سیمی آسمان، چارمی، پنچمی، ششمی، ہفتمی آسمان، ہفتیں آسمانا روت، تمام آسمان دروازگ پچ کنگ بی، اودے دیدار کنگ بی، اودے پیغمبرانی ہم دیدار کنگ بی۔ اور اے تمام ہم قصص و گپ و تذکرہ مئے شمئے دیما اتکگا۔ ایشی چی بعد پیغمبر علیہ الصلوۃ والسلام ہفتمی آسمان چی ہم برزتر، سدرۃ المنتہی رو، سدرۃ المنتہی چی بعد ہم مختلف قسم ندارگ و مناظرانی پیش دارگا چی بعد پدا مشاہدہ جہنم و جنت بی، جنت و جہنم ہم دیدار کنائینگ بی، جنت و جہنم ہم مناظر و جاگہ پیش دارگ باں، جنت و جہنم ہم مشاہدہ بی۔ جنت و جہنم مشاہدہ چی بعد پدا مزید ہنگا برزا ہم رو صریف الاقلام۔ صریف الاقلام چی؟ و صریف الاقلام توکا چی بوگا، ایں کوان جاگہ ایں، ایشی تذکرہ ہم من تفصیل گوما گوستگیں حصہ گوشتگا۔ اور صریف الاقلام چی بعد ہم چی رسول خدا صلی اللہ علیہ وسلم اللہ تبارک و تعالی کنچی شانی داتا، پیغمبرانی سرا بلاہیں فضیلتی داتا۔ آ فضیلت مین وجہ یکی شفاعت عظمیٰ اور دومی کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام معراج شریف، کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام آرا من دنیا توکا رب ذوالجلال دیدار کنائینگ بو، معراج کنائینگ بو۔ تو اے معراج وجہ چی دگہ بازیں فضیلتاں کہ رسول خدا صلی اللہ علیہ وسلم آرا رب ذوالجلال بلاہیں فضیلت و شرف داتا، لیکن اے فضیلتانی توکا اہم و مہم ترین بلاہیں نمایاں فضیلت آ یکی معراج فضیلتیں کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام آرا رب ذوالجلال معراج دولت عطا فرمائیت۔ اور ایشی چی بعد دومی، ما روز قیامت شفاعت عظمیٰ بلاہیں نعمت و بلاہیں انعام کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام آرا رب ذوالجلال عطا فرمائینی۔ اے دو بلاہیں شرفاں کہ رب ذوالجلال من نبی اکرم رسول معظم سرکار دو عالم سید ولد آدم صلی اللہ تعالی علیہ وسلم آرا ما عطا کتگاں، باحیثیت بنسبت دومی دگہ پیغمبران چی اے فضیلت پیغمبر علیہ الصلوۃ والسلام عطا کنگ بوتگ۔ بہرحال ہفتمی آسمان چی بہ بستر سدرۃ المنتہی، سدرۃ المنتہی چی بہ بستر مشاہدہ جہنم، مشاہدہ جنت، جنت و جہنم سیر و سپاٹا و مناظر و دا چارگا چی بعد ہم مرچی محمد رسول اللہ بستر روتن۔ جنت و جہنم سیرا چی ہم با مستر و بستر صریف الاقلام۔ صریف الاقلام چی ہم بستر اعلیٰ و بالا دنو و تجلی رسول اکرم صلی اللہ تعالی علیہ وسلم ءَ مچی رب ذوالجلال دیدار کنائینگ بوگائن۔ رب ذوالجلال محمد رسول اللہ را وتی پروردگار وتی شان وتی جلوہ دیدار کنائینگ لوٹگائن۔ سدرۃ المنتہا بستر، صریف الاقلام چی بستر، مشاہدہ و جنت و جہنم چی بستر، صریف الاقلام۔ الاقلام، شریف الاقلاما چی ہم دیما و بستر اعلی و بالا، دنو و تجلا کہ رف رف آرگ بی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرا رف رف و سبز مخملی مسند سرا کنگ بی۔ رف رف سواریا چے بعد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آرا آسمان ہم مزید برزا برگ بی، دنو و تجلا سر بی، رب دیدار بیتن۔ آسمانا چی بستر، سدرۃ المنتہا چی بستر، جنت و جہنما چی ہم بستر، شریف الاقلاما چی ہم بستر، دنو و تجلا بارگاہ الوہیتا محمد رسول اللہ سرزمین سرا چی بگر عرش برین رو رب ملاقاتا، رب وتی ملاقاتی فرمائنی، رب وتی جلوہ پیش داری، رب وتی دیدار کنائنی۔ اصحاب کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین فرمائن، اے من اللہ نبی، تو ہما روز شپے کہ معراج شپا تو باریں واجہ را دیست، اللہ را دیست نہ دیست؟ و رب پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائیں، جی ہاں، من وتی رب ملاقات کو، وتی رب دیدار کو، وتی پروردگار دیدار کو۔ ما معراج شپا پروردگار دیدار کو۔ مسند احمد صحیح روایتی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم معراج شپا وتی چمانی گوما ربا دیدار کو، وتی چمانی گوما پروردگارے دیدار کو۔ و تمامی محققینانی ہم اتفاقیں، اصحاب کرامانی ہم اتفاقیں، سوائے یک و دو صحابی و گوں بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا، کہ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا خیال ہمیشہ کہ رب ذوالجلال دیدار نہ بوتا پیغمبر علیہ الصلوۃ والسلام آرا ہما روز شپ معراجا، لیکن آئی مقصد و آئی خیال قرآن شریف آیات سراہا کہ رب فرمائیں تا کہ ای دنیای چم اے رب ذوالجلال دیدارا کت نہ کنن۔ لیکن بہرحال یک کرا رب کہ قوت بدان گڑا آ کتے کان۔ رب ذوالجلال فرمائیں تا کہ چم آئی را دیست نہ کنن۔ تو ای آیت بابت حضرت بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا خیالات ہمیشہ تاں کہ رب ذوالجلال دیدار رسول اللہ صلی اللہ علیہ وسلم را نہ دیستا، لیکن شاید کہ حضرت بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا اے صحیح روایت، مرفوع روایت خبر نہ بوتگا اے واسطہ، ورنہ بی بی عائشہ ہچبر چون بی کہ حدیث مخالفت بکن۔ اے واسطہ کہ آئی معلومات نہ بوتگا، آئی حدیث بارہ معلوم نہ بوتگا شاید، تو اے واسطہ وتی اجتہاد بی بی آ کتگا و آئی گپ ہم وتی جگہ بالکل برحق کی کہ عام چم رب ذوالجلال دیدارا کت نہ کن۔ و پیغمبر علیہ الصلوۃ والسلام جو معراج بو، رب دیدار بو، اے چمانی گوما و حقیقتاً بو، واب توکا نہ بو، ایش مردم بسمجھی۔ معراج واب نہیں بلکہ حقیقت یا۔ تب جا کے پیغمبر علیہ الصلوۃ والسلام وحدی کہ معراج چی واپس ات، مردماں واجہ مسکرائی کو، واجہ سرا تعجب کو، تالی جا، واجہ را نعوذ باللہ کلاگ بست، اے گپے سرا واجہ اے گپے انکار کو۔ اگاں اے وابی بوتی، واب سرا کس مردم را مذاق نہ اڑائینی۔ یک شخصی وابی بگندی کہ بھئی میں دوشی وابی دیتا، میں دبئی شتگوں۔ ہاں، برج خلیج شتگوں دبئی۔ تو کس ہچ نہ گوشی، کس نہ کندی، گپ تعجب نہ کن، واقعی واب مردم اچھی کت کن، واب مردم اچھی گندی، واب توکا ہرچی بوت کن، آس و آپ مردم یا جگہ بھی کت کن، واب توکا۔ تو وابی کوئی گپ تعجب نہ کن۔ اگر حقیقت بگوشی کہ میں دوشی شتگوں پدا اتکگوں، مردم شت دروگ بندے۔ بھئی تو دوشی دبئی شتگے واپس اتکگے، اے وتی ناممکن گپے۔ لیکن ہمیں گپا بگوشی ما وابی دیتا، تو کس اے گپا انکار نہ کن، کس آئی مخالفت نہ کن، کس آئی خلاف نہ بی۔ اے واسطہ کہ ازانا واب توکا اے وڑی چیز بی، اے تعجب گپے نے۔ تو پیغمبر علیہ الصلوۃ والسلام معراج سرا مردمانی اعتراض، مردمانی سوالات، قریش مکہ پیغمبر علیہ الصلوۃ والسلام بابتا باقاعدہ مذاق اڑائینگ، تعجب کنگ، تالی جنگ، اے درسیں گپے پکا نشانیاں و دلیلاں بینے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم معراج جو بوئی صرف اور صرف وابے نیا، بلکہ یک قسم حقیقت یا، و حقیقتاً رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں جسم گوما عرش برینا رب ملاقات شو۔ بہرحال پیغمبر علیہ الصلوۃ والسلام دنو و تجلا رب ذوالجلال قربت عطا کنگ بی، رب ذوالجلال دیدار کنگ بی۔ محمد رسول اللہ مان سرزمینا چی بگر عرش برینا سفر کتا رب ملاقاتا۔ او اے بھی لہتے سوچگ گپاں۔ مردم عقل ہم اے گپا منی، اے گپا کہ یک شخص را ہچو دورا سفر کنائینگ بی بی، گڑا دیدار چونی کنائینگ نبی؟ ہچو دورا اولی آسمان ہم نہ، دومی آسمان ہم نہ، ہپتمی آسمان ہم نہ، ایشاں چی بھی بستر، سدرۃ المنتہا، ایشاں چی ہم بستر، مشاہدہ جنت و جہنم، ایشاں چی بھی بستر، صریف الاقلام، ایشاں چی ہم بستر، دنو و تجلی، ہچو برزا کہ کرا برگ بی بی، تو ظاہر ہے انچو دور کہ کرا سفر کنائینگ بی بی، گڑا دیدار چون کنائینگ نبی۔ یکے وتی دوستا دور چی بلوٹائینی، اچ وڑ بی بی تو آئی ملاقات ضرور کیت۔ نہ گوشی مرچی من تحمل نہ کن یا کار یا گٹوں، پرچہ دور چی لوٹائیں تا انچو خرچہ کتا، آئی انتظام کتا تو ضرور ملاقات ضرور کنائینی۔ تو پیغمبر علیہ الصلوۃ والسلام رب ذوالجلال ءَ سرزمین ءَ چہ بغیر عرش برین ءَ سفر کنائیں، گڑا چون ملاقاتی نہ کنائینی؟ ضرور ملاقات کنائینی ہے۔ اور واقعی ملاقات کنائیں تو ہم چمیشہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ را اصحاب کرام رضوان اللہ تعالیٰ عنہم اجمعین کہ جست کو کہ تو پروردگار دیدار کو؟ واجہ فرمائیں، جی ہاں، من وتی پروردگار دیدار کو، من وتی رب ءَ را دیست۔ دنو و تجلی رب ذوالجلال ملاقات کن، دیدار کن۔ محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم وتی مبارکیں چمانی گوما رب ذوالجلال دیدار کن۔ رب ذوالجلال دیدار بی، گپ و تران بی، مختلف قسمیں آیات۔ رب تعالیٰ وتی مہربانی ءَ محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم ءَ را عطا فرمائینی۔ اللہ تبارک و تعالیٰ وتی حبیب ءِ گوما ملاقات کن، محمد الرسول اللہ ءِ گوما ملاقات کن، وتی دیدارا کنائینی۔ حضرت ابو ہریرہ حدیث روایت مطابقا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را رب ذوالجلال فرمائینی، او منی حبیب، من ترا وتی حبیب بنائینت، من ترا وتی خلیل بنائینت۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءَ را ماں عرش برینا رب ملاقات، رب تعالیٰ گوشگائیں، او نبی، من ترا وتی حبیب بنائینت، او من وتی ترا خلیل بنائینت، ترا من وتی حبیب بنائینت، او ترا من وتی خلیل بنائینت۔ تمامی دنیا ءِ واسطہ ترا من نذیر بنائینت، تمامی عالم ءِ واسطہ ترا من بشیر بنائینت، ترا من نذیر بنائینت۔ نذیر مانا ترسینوک، کہ تو رب عذابا مہلوک خدا ترسینوکے کہ ربا بترسے، رب عذابا بترسے۔ ترا من بشیر بنائینت تمامی عالم ءِ واسطہ۔ بشیر مانا مژدہ دیوک، خوشخبری دیوک۔ تو جنت ءِ خوشخبری دیوکے مہلوک خدا، تو نعمتانی خوشخبری دیوکے، نیکی و مزانی خوشخبری دیوکے کہ ہر کجا مردمے فلان نیکیا بکن، نیک و صالح و پارسا و پاک دامن بی بی، رب ذوالجلال آئی را جنت داں۔ کسی نیک بی بی، رب ذوالجلال دنیا و آخرت ای انعام آئی را داں۔ لہذا ترا ما وتی حبیب بنائینت، ترا ما وتی خلیل بنائینت، ترا ما پہ تمامی دنیا ءِ واسطہ نذیر بنائینت، تمامی دنیا ءِ واسطہ، تمامی عالم ءِ واسطہ بشیر بنائینت۔ او تئی سینہ را ما پچ کو، تئی سینہ را ما پچ کو۔ چمیشہ اللہ تعالیٰ فرمائیتا، الم نشرح لک صدرک، آیت ہم شرح صدر نکو، شرح صدر ہم کو، شق صدر ہم کو۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ سینہ اطہر ماں حیات مبارکہ چار رندا قلب اطہر ءَ را درگ بوتا، سینہ مبارک برگ بوتا، قلب اطہر مبارکیں دل در کنگ بوتا، شودگ بوتا، پدا دوبارہ مان کنگ بوتا۔ چار رندا حیات مبارکہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ تو اے شق صدر بوتا۔ چمیشہ اصحاب کرام رضوان اللہ تعالیٰ عنہم اجمعین فرمائنا کہ ما وتی چمانی گوما رسول خدا صلی اللہ علیہ وسلم ءِ سینہ مبارک ءَ ٹانکہانی نشان وتی چمانی گوما دیستگ۔ سینہ مبارک ءَ ٹانکہانی نشان وتی چمانی گوما دیستگاں۔ اے واقعی گپے بین دلیل بوتا کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ قلب اطہر چار رندا شک کنگ بوتا، درگ بوتا، سینہ مبارک کشگ بوتا، شودگ بوتا، پدا دوبارہ قلب اطہر ءَ را ما سینہ مبارک ءَ دوبارہ مان کنگ بوتا۔ اے ٹوٹل چار رندا حیات مبارکہ بوتا۔ ایشی حکمت، ایشی راز، ایشی بید و اسرار، اے تمامیں گوستگیں حصانی توکا تفصیل ءَ گوما گوشتگاں۔ تو بہرحال چار رندا پیغمبر علیہ الصلوۃ والسلام ءِ سینہ اطہر درگ بو، شک کنگ بو، قلب اطہر ءَ را کشگ بو، شودگ بو، دوبارہ مان کنگ بو۔ ایشانی توکا یک رندے و ہمے معراج ءِ وقتا بو کہ زمزم ءِ چاہ ءِ سرا واجہ را برگ بو، واجہ ءِ قلب مبارک را شودگ بو، کشگ بو، پدا دوبارہ مان کنگ بو۔ تو اللہ تبارک و تعالیٰ فرمائیت، معراجا کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام اللہ دیدار بو، تو اللہ وتی دیدارا پیغمبر علیہ الصلوۃ والسلام ای گپاں گوشگائیں۔ ترا من وتی خلیل بنائی تو، ترا من وتی حبیب بنائی تو، ترا من عالم واسطہ نذیر بنائیں، تمام دنیا واسطہ بشیر بنائیں۔ تئی من سینہ را پچ کو، تئی بوجارا تئی سرا چے ما ایر گیت، تئی بوجارا ما تئی سرا چے ایر گیت، تئی نامارا ما برز و بلند کو۔ ہر جاگہ منی معبودیت نام گرگ بی، گڑا تئی عبدیت ہم نام گرگ بی۔ اگاں ہر جاگہ ہم منی اللہ معبودیت نام گرگ بی، اللہ علاوہ کسی معبود نی، گڑا جاگہ تئی محمد رسول اللہ ہم نام گرگ بی کہ محمد اللہ یک بندہ ای ہم، محمد اللہ یک رسولی ہم، اے ہم گپ جنگ بی۔ کسی اگاں وانی لا الہ الا اللہ، گڑا دومی رندا محمد ناما گی محمد رسول اللہ۔ درود توکا اگاں اللہم مانی، گڑا صلی علی محمد ہم مانی۔ نماز توکا ہم اللہ نام، محمد نام۔ جنازہ ہم اللہ نام، محمد نام۔ نکاح ہم اللہ نام، محمد نام۔ خطبہ ہم اللہ نام، محمد نام۔ پورے دنیا ہر جگہ اللہ نام، محمد نام۔ کلمہ توکا اللہ نام، گڑا محمد نام۔ ربا فرمائیں، تئی نام آرا ما برز و بلند کو، تئی دشمن ہم ترا زانا، تئی حاسد و فاسد ہم ترا زانا، گمراہ و بدبخت ہم ترا زانا، اشقیا ہم ترا زانا، و اشقی الاشقیا ہم ترا زانا، اتقا ترا زانا، اتقی الاتقیا ہم ترا زانا، دنیا نیک ہم ترا زان، دنیا بد ہم ترا زان، تئی دشمن ہم ترا زان، تئی سرا قربان بوک و شیدا ہم ترا زان، تئی عاشق و سارق ترا زانا۔ یک مردمے تئی دشمنی ہم زان، یک مردمے تئی دوستی ہم ترا زان۔ اے تئی نام آرا من برز و بلند کو، تئی سینہ آرا من پچ کو، تئی بوجارا من ہلکا کو، تئی بوجارا تئی سرا چی دور کو، تئی قلب اطہرا را من پچ کو، تئی نام آرا من برز و بلند کو۔ ہر جاگہ ہمنے اللہ نام گرگ بی، گڑا اودا محمد رسول اللہ بھی نام گرگ بی۔ ہر جاگہ من اللہ نام گرگ بی، من اللہ گوما تئی محمد رسول اللہ نام گرگ بی کہ شما بسمجھے و بزانے کہ محمد اللہ رسولی ہم و اللہ بندہی ہم، اللہ بندہی ہم۔ تو بہرحال اللہ فرمائیت کہ بچا تئی نام آرا ما برز و بلند کو، ورفعنا لک ذکرک، تئی نام آرا ما برز و بلند کتا، ہر یکی تئی نام گروکیں، ہر یکی تئی پجاروکیں، ہر یکی شان گوما، بستار گوما تئی نام گی، عزت و احترام گوما تئی نام گی۔ و ہر مسلمان قلب اطہرا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم عشق و محبت کجام بھی درجہ یا، کجام بھی درجہ یا، معمولی درجہ یا، زیادہ درجہ یا، بہرحال کجام بھی صورت یا، محبت دل توکا درتکا، محبت دل توکا درتکا۔ ہمیشہ پیغمبر علیہ الصلوۃ والسلام گستاخی مسلمان ہچبر برداشت نہ کن۔ یک شخصی دیما نعوذ باللہ، نعوذ باللہ، پیغمبر علیہ الصلوۃ والسلام شان آگاں گستاخی و پلیتیں الفاظ کسی پلیتیں زبانی بکشی، دیمے مردم وتی قوت مطابق غیرت کن یہ رجم۔ واقعی ایمانی ہم، ایمان تقاضے ہم، اے محبت تقاضے ہم۔ و بایدے انچو بی بی ہم، ہمیں وڑے ہم، ہمیں وڑ بیت ہم۔ بہرحال اللہ تعالی فرمائیت، بچا تئی سینہ را من پچ کو، تئی بوجا را من ہلکا کو، تئی ناما را من برز و بلند کو۔ پدا اللہ فرمائیت کہ تئی ما امت آرا خیر الامم بنائیت، تئی ما امت آرا امت معتدلہ بنائیت، تئی امت آرا ما امت عادلہ بنائیت، تئی امت آرا ما بہترین امت بنائیں، تئی امت آرا ما خیر الامم بنائیں، تمامی امتانی سردار من تئی امت آرا بنائیں۔ اللہ تبارک و تعالی دیدارا رسول اکرم صلی اللہ علیہ وسلم آرا ای گپاں گوشگائیں کہ تئی امت آرا ما بہترین امت بنائیں۔ و تئی امت توکا لہتی مہلوک و لہتی بندہ انچی ہست کہ آہانی سینہ انجیلاں، یعنی آہانی سینہ توکا رب ذوالجلال بابرکتیں کتاب نبشتیں، یعنی سینہ توکا اللہ کتاب مانے۔ چوشیں ہم مخلوق خدا ہست، چوشیں ہم تئی امت توکا چوشیں ہم بندہ ہست کہ منے کتاب اللہ ہے، یعنی دلا نقش ہیں۔ تئی امت خصوصیت ہیں۔ اے پہ شان من ترا داتا و تئی امت را داتا۔ اے تئی شان ہیں، اے تئی بستار ہیں۔ اللہ تبارک و تعالی معراج ملاقات و دیدار رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم را چیزیں آیات تذکرہ فرمائنگائیں۔ ربا فرمائیت کہ تئی امتارا لہتیں خصوصیت من دا، تئی امتارا ما اسلام وڑی نعمت نام من داتا، ای نام بھی یک نعمتی۔ تئی امتارا ما مسلمانی نام داتا، لقب داتا، مسلمانی لقب گوما ملقب کتا، ای ہم منی رب مہربانی، ہم یک بلاہیں انعامی۔ تئی امتارا ما ہجرت نعمت دا، تئی امتارا ما جہاد نعمت دا، تئی امتارا ما رمضان شریف روچگے ہم نعمت دا، تئی امتارا ہم من نماز بابرکتیں ہم نعمت دا، تئی امتارا ہم من صدقہ و خیرات ہم بابرکتیں نعمت دا، تئی امتارا ما امر بالمعروف و نہی عن المنکر بابرکتیں نعمت ہم سرفراز فرمائیت۔ اللہ تبارک و تعالی حضرت رسول خدا صلی اللہ تعالی علیہ وسلم را اے عنایات ہم فرمائنی، سخ باز عنایات و مہربانی، فضل و شان رسول اللہ صلی اللہ علیہ وسلم را اے شپا آئی ملاقات دیگ بی، لیکن اے انعاماتانی توکا بہترین و مسترین انعام سے، سے بلاہیں عنایت۔ اول نمبر نماز بابرکت عنایت۔ نماز بابرکت عنایت۔ دومی خواتیم سورہ بقرہ، سورہ بقرہ آخری آیاتانی عنوان و موضوع کہ ای توکا اللہ مہربانی و لطف و کرم، معافی انداز، دعائے انداز، رب ذوالجلالہ گویا کہ عنایت کتا داتا۔ اور اللہ ای بھی فرمائیت کہ الحمد وڑی سورتی من ترا داتا، من کسا نہ داتا بوتا۔ خواتیم سورہ بقرہ وڑی مبارک آیات و موضوع و عنوان ترا من داتا، ای پہ من کسا من نہ داتا بوتا۔ ہچ پیغمبر ای گون نہ بوتگا۔ الحمد وڑے مبارکیں سورتی ترا ما دات۔ و ای بلائیں قوت۔ سے بلا مبارکیں چیز اللہ دا، یکی سورہ خواتیم، سورہ بقرہ آخری آیاتانی عنوان و موضوع آیات، نماز بابرکتیں آیات، سیمی یک بلاہیں کرم و مہربانی میں شمے سرا۔ آ چیا؟ آ ایشیں کہ یک شخص مشرک مبی، مسلمان بی بی۔ یک شخص مسلمان بی بی، ایمان قبول بکن، تو ایمان برکتا یک نہ یک روچی ضرور بہ ضرور آئی را جہنم چی در کنگ بی۔ جیسا کیسا یا چھوڑی فاسق و فاجر انسانی بی بی، سزا ضرور آئی دیگ بی، مشکل مشکل سزا ہاں، ناقابل برداشت سزا ہاں، لیکن ایمان برکتا، لا الہ الا اللہ محمد رسول اللہ مبارک جملہ برکتا، اے مبارکیں کلام برکتا، رب ذوالجلال مئی کلمہ برکتا یک نہ یک روچی جہنم چی ضرور یا درکاں سزائے کاٹگا چی بعد۔ بلے یک مردے نماز نہ کتا، جہنم رو، گناہ کتا، دزی کتا، شراب وارتا، بدیں کار کتا، جہنم رو، لیکن ایمان چونکہ تہا یہ موجودیں، لا الہ الا اللہ محمد رسول اللہ منوکیں، لہذا ای ایمان برکتا یک نہ یک روچے جہنم چی در کنگ بی، دوبارہ پہ جنت را دیگ بی۔ یک بلاہیں انعامی کرمی، یک بلاہیں مہربانی رب ذوالجلال۔ و اللہ تبارک و تعالی شپ معراج ای خصوصیت رب ذوالجلال پیغمبر علیہ الصلوۃ والسلام عطا فرمائیں کہ سے بلاہیں خصوصیتاں، یکے ہمیش نماز پابندی و نماز اہمیت کہ نماز ادا بکنے، ای بابرکت تحفہ برو من ترا داتا۔ دومی سورت خواتیم سورہ بقرہ، سورہ بقرہ آخر آیاتانی نعمت برو من ترا داتا۔ اور سہمی کہ ہر کجا مردم مشرکی بس مبی، کافری مبی، ایمان قبول بکن، ای جہنم رو، سزا کاٹی، لیکن سزا کاٹگا چی بعد یک نہ یک روچی جنتا واپس کیت۔ آئی را بخشگ بی کلمہ برکت، آئی شفارس کنگ بی، آئی شفاعت کنگ بی، آئی برا شفارس قبول کنگ بی۔ ورنہ یک شخص اگاں ایمان قبول مکن، شفارس قبول نہ بی۔ ہر رنگا یکے آئی شفارس بکن، شفارس قبول نہ بی۔ یہ واسطہ کہ شفارس و شفاعت بھی شرائط ہیں۔ اولی شرط ہمیش کہ ایمان والے بی بی، مومنی بی بی۔ اولی ہمیش کہ مومنی بی بی، گڑا آئی حق دعا، آئی حق شفارس نو کار کناں۔ اگاں مومنی مبی، آئی حق دعا و شفارس ہچ رنگ فائدہ مند نہ دیاں، ہچ قسم سود مند نہ باں۔ رب ذوالجلال فرمائیں، اے منی نبی، ترا من وتی کرا لوٹائیں تا برو ای پنجاہ وقت نمازی بابرکتی عبادتی برو وتی امتا بگو پنجاہ وقت نماز بکنے۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام ملاقات رب ذوالجلال گوما بی، دیدار بی، دیدار چی بعد سفر واپسی بی نو۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آسمان نیمگا واپس پیداک انت۔ دنو و تجلات شریف الاقلام چی، مشاہدہ جنت و جہنم چی، جلا سدرۃ المنتہا چی، ہفتمی، ششمی، پنچمی، چارمی، سیمی، دومی، اولی آسمان نیمگا۔ سفر روان دوان حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام گوما آزمانا ملاقات بی۔ حضرت موسیٰ علیہ السلام فرمائنی، برے اللہ چی گوشی؟ اللہ منا امتا گوشتا 50 وقت نماز بکنے، بلائیں نعمتی منی امتا را داتا، 50 وقت نماز۔ حضرت موسیٰ علیہ السلام فرمائنت کہ او، اے بلا مشکل کاری، اے ما بنی اسرائیل قوم را دیستا، اے سک جاہلائیں، 50 ٹیم نماز نہ کن، بروشان اللہ کرا کم کنائیں۔ بروشان کار کم کنائیں کہ اے تیار نہ باں، اے 50 وقت نماز۔ بہرحال، پیغمبر علیہ الصلوۃ والسلام واپس رو، پدا اللہ تعالیٰ کم کن، پدا گوشی کہ چنچو نمازاں؟ گوشی نو 40آں، 45آں، گوشی انگا بازاں، انگا کمتر کنائینی۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام بار بار رو کم کنان، تخفیف کنان، کم کنان، کم کنان، آخر پنچ نماز بچی۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام گوشی، منی خیال ہمیش اے بھی ہم کم بباں، اے واسطہ کہ اے وانگا تیار نہ باں، ایشی بھی ایشاں مشکل لگی نہ کناں۔ تو رسول خدا صلی اللہ علیہ وسلم فرمائیں، من رب بارگاہ بار بار یکیں کارا شتگوں، لہذا من محمد رسول اللہ نو شرم کاں کہ بار بار رب ذوالجلال بارگاہ، یا اللہ شن تکلیف بکاں، یا اللہ شن تخفیف بکاں، شن تقلیل بکاں، کم بکاں، نو من شت نہ کئیں، لہذا ہمیں پنچیں شراں۔ بہرحال پنچیں نمازاں زوری پیغمبر علیہ الصلوۃ والسلام کے اور غیبی آوازی کے، غیبا چی آوازی کے، 50 وقت نماز فرض کنگ بو، او ایشانا کم کنگ بو، پنچ وقت نماز کنگ بو، لیکن من رب ذوالجلال وعدہ و قراری، ہر کجا مردمی پنچ وقت نماز بوانی، من رب ذوالجلال 50 وقت نماز عطا فرمائینی، 50 وقت نماز ثواب رسی، یہ پنچیں وقت نماز کسی پابند بی بی، ایر ثواب 50 وقت نماز ثواب رسی۔ یہ رب ذوالجلال مہربانی کہ رب ذوالجلال ہمے شمے سرا کتا۔ اور یہ بچا قابل غور گپے۔ زکات فرضیت باری کے جبریل امین چہ آسمانا زمین کے وتی پیغمبر امت بگو زکات بھی دیے۔ حج باری بھی آسمانا چی جبریل امین کے، اے پیغمبر، اللہ گوشگائیں زکات بھی دیے، حج بکنے، فلاں حکم اللہ داتا، فلاں حکم اللہ داتا۔ آسمانا چی جبریل امین کے پیغمبر گوشی گوں کہ وتی امت بگو۔ لیکن نماز کے باری بھی رب ذوالجلال عرش برینا چی محمد رسول اللہ جندہ ما آسمانا با، آسمانا چی ہم بستر دنو تجلی وتی دیدار کنائینی کہ بزوی پاکیزئی نعمت ہے، پاکیزئی تحفہ ترا من داتا، بروشے بکنے۔ اے رب ذوالجلال رابطہ ذریعہ ہی۔ چمیش پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائیں، قرۃ عینی فی الصلاۃ، منی چمانی سردی نماز توکا ہے۔ تو اے واسطہ مردم نماز بایدیں پابند بہ بی، پنچ وقت نماز وتی خیالداری بکن۔ چمیش علماء کرام نبشتہ کتا کہ ہر کجا مردمی چار کار بکن، رسوائی معتمری۔ ہر کجا مردمی چار کار کنوک بی بیا، رسوائی معتمری۔ ایشان توکا اولی نمبر ہمیش ہے کہ یک شخص نماز مکان و نماز اہتمام مکان۔ نماز اہتمام مکان، اے عزت موت نگیندی۔ میرا گوئی صحیح ہستے، لیکن میرے گوڑا عزت ہے، میں تو گما بمر۔ میرا گوئی صحیح ہستے، میرے گوڑا ایمان ہے گما برو۔ ہر کجا مردمی نمازانی توکا غفلت بکان، نماز خیالداری مکان، نماز گما انصاف مکان، نمازانی گما ظلم بکان، رسوائی معتمری۔ دنیا توکا ہم رب ذوالجلال پوری دنیا پیش داری کہ ہر شخصی منی بابرکتی پاکیزئی نماز اہم مہم عبادت گما ظلم و زیادتی کان، یہ موضوع سزائش پوری دنیا بگندے۔ تو چمیشا ہر شخصی کہ نماز نہ کان، وتی وت گریبانا بچاری کہ موت ہر یکے سرا استیں۔ ما وشاں کستریں مراں، مستریں مرگا ہاں، ما وشاں جنین مراں، مردین مرگا ہاں، ما وشاں بیمار مراں، صحت مند مرگا ہاں۔ ہم موتا را قانون نہیں کہ بیمار بی بی نوم مری، یا کہ پیر بی بی نوم مری، چینچو نوجواناں، چینچو مردماں پیرک زندگی نماسا کسانیا باروت نصب زندگاں وفات کتا۔ تو یک نظامی رب تعالی مقرری، ہچ ڈاکٹر و طبیب ہمیشی داشت نکان۔ بس یکے وقت مقرر یا وقت رو، ویسے ہی تر روگ آستیں، ویسے ہی مرگ آستیں۔ میرے گڑا عزت موتا بگر بمر، میرے گڑا ایمان موت گما بمر، میرے گڑا اسلام سرا بمر، دین و شریعت پابندی گما بمر، تاکہ ہر شخص تی ناما گی عزت گما ناما بی بی، فرشتہ ہم تی سرا فخر بکناں۔ آ دروازگ آسمانے کہ تی نیکی روان کہاں، آسمان دروازگ ہم بگرے کہ مرچی مردا وفات کتا، ایشی نماز نیا ہم منی کرا، یہ مردا وفات کتا، ایشی نیکی نیا ہم منی کرا، ہم افسوس بکن۔ چمیشا فرمائنا کہ چیزی مردمان چی آست کہ آ کہ میرا آسمان ہم گرے، یہ واسطہ کہ آسمان ہما دروازگ نیکی شدگ آتکگاں بند بی۔ مرگ ءِ گما خلاص بس۔ نوں تئی حساب و داد شروع ایں۔ چے کتا بس حساب بدے۔ چے جرم کتا یہ سزا بکاٹ۔ چے نیکی کتا یہ مزہ بگند۔ اللہ تعالی مار شمار پنچ وقت نماز پابند بکن۔ بہرحال عزیز دوستاں، میں عرض کنگا توں، سے بلاہیں عنایات معراجا پیغمبر علیہ الصلوۃ والسلام را رب ذوالجلال عطا فرمائیں۔ شن توکا اول نمبرا نماز مبارکیں عبادتا کہ رب ذوالجلال نماز بابرکتیں عبادت رب ذوالجلال عطا فرمائیں کہ پنچ وقت نماز تی امت بکن۔ 50 وقت نماز فرض بو، لیکن بہرحال کم کنگ بو، پد پنچ وقت نماز کنگ بو، وعدہ 50 نماز ثواب کنگ بو کہ بکنے پنچ شمارا دیگ بی 50، بکنے پنچ وقت نماز ثواب دیگ بی شمارا 50 نماز ہے۔ یہ پنچی نماز 50 نماز برابر ہیں۔ اشی چی بعد دومی چیز خواتیم سورہ بقرہ، کہ سورہ بقرہ آخری آیات، یعنی عنوان، دعائے انداز، انداز بیان، الطافات و مہربانی رب ذوالجلال کہ بیان کتگاں۔ و اللہ تبارک و تعالی یہ بھی فرمائیں کہ یک منی بلاہیں نعمتی ترا من داتا، شی ساری کسا نہ داتا بوت۔ اور سیمی چیز کہ ہر کجا مردم ایمان بیاری، ایمان گما یہ موت بے، رب ذوالجلال ضرور یہ بخشی۔ کجام بھی مردم شپارسی وجہ چے را معاف کن، و آئی را دوبارہ جنت را داں۔ اگرچہ مجرمی بی بی، تی گناہ سزا کاٹگا چی بعد، یک شخص شپارسا، نبی شپارس بی، یا فرشتہ شپارس بی، یا ہمی کجام بھی انسانے کہ رب ذوالجلال آئی را قوت داتا، شپارس اختیار داں، آ وھدی کہ آئی شپارس بکن، رب ذوالجلال آئی را معاف کن، آئی جرم را بخشیت تو آئی را معاف کن۔ یہ رب ذوالجلال مہربانی بی آئی سر۔ ایسے انعامات اللہ تبارک و تعالی عنایات پیغمبر علیہ الصلوۃ والسلام معراج شریفا بہترین و مسترین عطا فرمائیت۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام دنو و تجلی چی، پیغمبر علیہ الصلوۃ والسلام رب ذوالجلال دیدار و ملاقاتا چی واپس پیدا کن۔ آسمانانی سفر کنان آہان پیغمبر علیہ الصلوۃ والسلام بیت المقدس کے سر بی۔ بیت المقدس پیغمبر علیہ الصلوۃ والسلام وھدی کے سر بی، بیت المقدس چی مسجد حرام چی پیغمبر علیہ الصلوۃ والسلام ہم دوبارہ پدا براق سواری سرا آرگ بی۔ ہما انداز روگے واپسی ہم پدا ہمی انداز روگا مسجد حرام چی بگر او مسجد بیت المقدس تک براق سرا سواری سفر بو، مختلف قسم مناظر پیش دارگ بو۔ شی چی بعد پدا براق سرا، زمرد سیڑھی سرا، آسمان، زمین چی بغیر آسمانا پیغمبر علیہ الصلوۃ والسلام را برگ بو۔ تو امی طریقہ پیغمبر اسلام واپسی ہم ہمیں اندازہ ہات۔ وھدے کہ بیت المقدس کے سر بو، نو پدا براق سواریا سرزمین سرا پیغمبر علیہ الصلوۃ والسلام داں کہ مسجد حرام تک براق سرا آت واپس۔ مسجد حرام پیغمبر علیہ الصلوۃ والسلام صحبہ ساری ساری سر بو۔ اور یہ معراج شپ سفر پیغمبر علیہ الصلوۃ والسلام یک راز شیں شپا بو، یوست دوست ملاقات ٹیم شپیں۔ اور دومی پیغمبر علیہ الصلوۃ والسلام را رب ذوالجلال یہ جو معراج کنائیں، سفر کنائیں، مسجد حرام چی بغیر داں کہ بیت المقدس براق سواری سرا۔ و براق یک سواری نامی سک تیزی اسپیڈی کہ روشنائی اسپیڈ چی بیا اسپیڈ گیشتریں۔ براق چہ برق کھائیں کرنٹ وش۔ تو آئی روشنائی تا روشنی اسپیڈ چی بھی گیشتریں۔ روشنی اسپیڈ چہ چیچو تے ایک مردمی جاگہ بٹن بجا انتظار نہ لوٹی، وہ بٹن توار و لیٹ چالو بوگ و روشنا بوگ پجیا بند، انچو اسپیڈ۔ لیکن اے ہما سواری کہ شی روشنائی چی بھی شی اسپیڈ گیشتریں۔ تو پیغمبر علیہ الصلوۃ والسلام را مسجد حرام داں کہ بیت المقدس تک اے پیمی تیزی سواری سرا برگ بو۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام وھدے کہ واپس آت، و مردمانی کرا، قریش مردمانی کرا پیغمبر علیہ الصلوۃ والسلام وتی واقعہ بیان فرمائیں کہ من منی ربا ادا چی مسجد حرام چی بیت المقدس، بیت المقدس چی آسمان، آسمان چی ہم برزتر، سدرۃ المنتہی، صریف الاقلام، دنو و تجلی ہم برزا برتا و ربا وتی من دیدار ہم کنائتا، ما واپس اتکگوں۔ اے درستیں گپ کہ پیغمبر علیہ الصلوۃ والسلام قریش دیما کہ جتائیں، مشرکین حیران بوتن۔ واجہ مسکرائی کنگ لگتاں، باز تالی جنگ لگے، باز تعجب کنگ لگے۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام خلاف مختلف قسم گپ جنگ لگے، مختلف قسم پیغمبر علیہ الصلوۃ والسلام خلاف مختلف قسم تکلیف دہی زدہی الفاظ رسول خدا صلی اللہ علیہ وسلم شانہ گوشگ بو۔ اور پیغمبر علیہ الصلوۃ والسلام را نوشاں سوالات بلائی ہمبار ایر کو۔ سوالات ہمبار ایر کو۔ سوالات چون کو؟ پیغمبر علیہ الصلوۃ والسلام را گوشی، شر تو بگو کہ تم بیت المقدس، یک شپی تو کو بیت المقدس انچو دوری مکہ چی، تو شپ شدگے بیت المقدس، ہاں، اور تو پدا وشے ایشی چی بھی دیماتر آسمان بھی شتگ، چونی ناممکنی گپ انت۔ و پیغمبر علیہ السلام را گوشی، شر تو بگو بیت المقدس چیچو دروازگاں، چیچو کھڑکیاں، سجی تفصیلات جست کنگ لگ گیا۔ حالانکہ ای فضولی سوال ہیں۔ یہ واسطے کہ ایک مردمی کی جاگہ یرو، اود کھڑکیاں حساب نہ کن۔ یک مردمی جاگہ یا برو بے، یک لوگے وتی جاگہ ہیں، مہمانی بوگ وتی جاگہ ہیں، دگہ میزبانی لوگے روگ وتی جاگہ ہیں۔ تو ترا وتی جندے لوگے کمرہ یاد نہیں۔ انو مشمے دوگے کی پاد بگی تو لوگے کمرہ چیچو یا بری جب تک ذہنا وتی ٹوٹل مجا گوشتی نہ کن ڈائریکٹ۔ بس وجہ یہ کار یہ نہیں کہ لوگ کمرہ ہاں حساب بکن، یہ کار نہیں کہ لوگ مردم ہاں حساب بکن۔ تو یہ انچی چیزاں ہیں، ہمیشہ نی توکا ہے مردم، لیکن مردم ذہن ہی نہیں مگر نہ رو، ایشانی مردم خیال ہم نہ کپی، ایشانی ترانہ ہم مردم نہ کپی، لتے نفسیاتی چیزاں۔ ایشانی نہیں مگر مردم ذہن و خیال نہ رو۔ لیکن پیغمبر علیہ الصلوۃ والسلام را ای پیمی سوال جن چونکہ ای غلط ہے، دیکھے سوال بکنی، ای سوال اگر کھڑکی چوکا، تاک چی چوکا، روشندان چی چوکا، دروازگ چی چوکا، تو ای پیمی فضولی سوال پیغمبر علیہ السلام۔ لیکن رب ذوالجلال مہربانی بو، وہدے کہ ایشاں سوالات شروع کو، پیغمبر علیہ الصلوۃ والسلام دیما عکس ما بیت المقدس آرگ بو۔ رسول خدا صلی اللہ علیہ وسلم بیت المقدس چارانی، شی سوال جواب دیانی۔ اگاں کھڑکی جستا کن ہم واجہ چاری جواب داں، اگاں تاکانی جستا کن، اگاں دروازگانی جستا کن، اگاں روشندانانی جستا کن، ہر چیز رنگ و دروشم جستا کن۔ رسول خدا صلی اللہ علیہ وسلم و چارانی تی ہمیں عکسا ایشانی سوال جواب دیان۔ سوال جواب کہ دات نو حیران بوت، ہمیں سجے زانتا واقعی شتا گڑا۔ نو ای بہانہ کنگ لگے تا۔ نو انکار چونکہ شان فیصلہ کتا، انکار فیصلہ کتا، ای واسطے ای بہانہ کنگا۔ پیغمبر علیہ السلام شرع کو راہ واقعہ سنا، بر راہ تو چی چی دیتا۔ راہ واقعہ ہم بگو، راہ تو بری چی چی دیتا۔ پیغمبر علیہ الصلوۃ والسلام فرمائیں، جی ہاں، راہ یک ما قافلہ یک ما ملاقات کو، آ قافلہ مردمانی تجارتی قافلہ یا شام چی مکہ شریف پیدا کیں، وہی قافلہ سہ روچا بعد کہ تو مکہ سر بی، آ راہائیں، اور اچو ہم شمارا ما گوشیں، اے قافلہ مردمانی یک ہوشتری گار بو، ہوشتر ہم مردمان پٹت، ہوشتر مردمان دوبارہ دست کا، و اے قافلہ راہائیں چہ شام پیدا کیں، مکہ شریف سہ روچا بعد سر بی، مکہ شریف سہ روچا بعد سر بی۔ اور واقعی ہمانچو بو، سہ روچا چی بعد پیغمبر علیہ الصلوۃ والسلام ہو بہو گپ مطابق بعینہ سہ روچا چی بعد ای قافلہ ہم سر بو۔ واجہ ای بھی فرمائیت قافلہ کہ قافلہ دیما یک آکو رنگی اشتری بی، و ایشانی اشتری ہم گار بوتا، گار بوگا چی بعد ایشان پٹتا ہم، پٹگا چی بعد ایشان درگیتکا، درگیجگا ہم کامیاب بوتگاں۔ لہذا ای قافلہ کہ ای شان توکا مکہ پتری کہ آئی دیما ہاکو رنگی یک اشتری بی، ہاکو رنگی اشتری بی و قافلہ سہ روچا بعد شاما چی سے کہ تو مکہ شریف سر بی۔ اے گپ پیغمبر علیہ الصلوۃ والسلام ودی کہ جا تو ایشان چارے واقعی ہمیں واقعہ جند ہم پیش آت اور وہ اے گپ کہ واقعی ہمیں وڑا پیش آت تو ایشان چونکو ایشا گوشا ولید بن مغیرہ بدبخت یا بلائیں۔ اے گوشگا لگے کہ ایش بلائیں جادوئی کتا، ایشا گوڑا، ایشا بلائیں جادوئی کتا۔ مردمان گو، ہو تو راست گوشی، ایشا جادوئی کتا۔ ہر قسم سوالات کہ کو سوالات ایشانی ناکام بوتن، ایشانی پونز گوما آکن سک بو رسوا بوتن سوالاتانی جواب دیگے گوما، لیکن ہنگت ایشان نہ مننے، ایشان نہ مننے انکار فیصلہ ہی کتا۔ چمیشہ یک شخصی وتی لوگا یک روچے اشتاپ اشتاپا درات۔ لوگے گو تو مچی کجا روگا زن سک اشتاپا درہگائے؟ گوشی او منی یکے گوں مرچی مقابلہ ہی ہستے۔ شی مقابلہ چیے گی؟ شی مقابلہ شی من گوشگاؤں کہ گوکا کانٹ پہ نبی۔ او آ گوشگاؤں کہ گوکا کانٹ پہ، من گوشی گوکا کانٹ پہ نبی۔ مے مقابلہ ہی۔ گوشی گڑا اشتوار وارتا، گوشی چونیا، گوشی کاٹی گوکی بیاری، گوشی کاٹی گوکی بیاری مانگا نہ منی۔ فیصلہ کتا نہ منی۔ تو بہرحال عزیز دوستان، اللہ تعالی مار شمارا عمل کرنے کی توفیق نصیب بکن۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔